تریں حالے گوشدارے، ساہتے پیسر تیر گواری ءَ چہ دو ورنا زوال کنگ بوتگ انت۔ آیاں چہ یک فٹبالر و دومی شاعرے بوتگ۔ دگہ چار راہگوزی ہم ٹپی بوتگ انت و یکے چک ہمے تیر گواری ءَ چہ زدگ بوتگ۔ مروچی اے وڑیں دل پدردیں جاورانی تہا باز گیشی آیانے کہ ہر کسی ترس ءَ چہ آماچے و مہلوک ءِ زند باز نگیگے۔ گیش حال ءِ واستہ ما وتی حالکاراں گوں گپ جنیں۔ آہو بانک، انی ما ہمے جاگہ ءَ رستگاں کہ ادا فٹبال گراؤنڈ ءِ کرا کمو دیر پیسر ءَ تیر گواری ءَ چہ چار راہگوز و یک ورنائیں شاعر و یک فٹبالرے بیران بوتگ ءَ و یک چکی بھی چہ زد ءَ اتکگ ءَ۔ و انچو گوشگ بی کہ اے وڑیں جاور مرچی باندا اے جاہ ءَ باز بوگ ءَ آں کہ ورنا و نودربر تیرانی آماچ بیگ ءَ آں۔ منی ہمے بابت ءَ چیزے مردماں گوں گپ بیتگ ءَ و آیاں منا اے بھی حال دات کہ اے وڑیں جاور ءَ چہ مئے زاگانی تعلیم ءِ سرا بھی سک کاگدے لکاں گلا، ماں بند ءَ نقشے بانزلا۔ شر نکو ماہیں دلبرا، شت ادا چے وت سرا۔ چی ایت گناہ؟ پرچا تو مارا جنے؟ مال و وطن برتگے، نی ساہا زنے۔ او ظالمیں بدکار، بزاں گوش بدار۔ حقا وتی بہ نئیلوں، بکن ہرچی کنے۔ چے بیتگ؟ چی یے؟ چے بیتگ؟ من بگو۔ چے بیتگ؟ چیا تو ترسگ ئے؟ چے بیتگ؟ چے بیتگ منی بانک؟ چے بیتگ؟ منا بگوش، من درساں شر کناں۔ چے بیتگ زاناں؟ ہچ شر نہ بی ابا، ہچ شر نہ بی۔ اناں منی بانک، اناں، درست شر باں۔ تو بلے منا بگوش، بیتا چی؟ ہرچ نیمگا تیر ءِ تواریں۔ کجا تیر ءِ تواریں؟ ہرچ نیمگا۔ اناں بی بی، اناں بیٹا، ہچ نئیں، ہچ نئیں۔ چیا گھبرگ ئے؟ آ چک، آ چک چو کندگ ءَ ات۔ کجام چک؟ تو چے گوشگ ئے آزمان؟ تو چے گوشگ ئے منی چک؟ ابا، ابا، ما دیست آ بچک، آ چار بچک، آ منی نونو بھی ہمودا یا۔ آزمان؟ آزمان! آزمان! آزمان!